Hello, my name is Hank. I've been using the Nassra Arabic Method for like 1 year now, and I've been studying Arabic for almost 2 years. I find the method incredibly effective on my learning leads, and I was able to understand Arabic roughly after 6 months. Surprisingly, didn't find it very hard, only the handwriting was intimidating me in the beginning. I would like to advise anybody who wants to learn Arabic to use the Nassra Arabic Method. Okay, let's move on to the Arabic part. مرحبا، أنا اسمي هانك، وأنا كان بدي أتعلم اللغة العربية لأنه أنا اشتغلت مع كتير عالم سورية، وفي هاي الفترة أنا لاحظت إنه اللغة هي أكبر مشكلة بيناتنا. وفي البداية أنا كان ما عندي أي فكرة كيف بدي أتعلم اللغة العربية، حتى أنا لقيت على هذا البرنامج، واللغة العربية كانت كتير صعبة بالنسبة لي، يعني النظام مختلف تماما. بس بعد تقريبا سنة واحدة اللغة العربية صارت عادية بالنسبة لي، وأنا استفدت كتير من هذا البرنامج. وأخي عمر هو يشرح كل الموضوع بشكل كتير واضح، وأنا بدي أستخدم اللغة العربية بشغل مناسب.